صحافی حضرات، خداوندان ولی غیور عوام، 26، 27 یونٹانی بے جوابی ءِ مخلص لیڈر، بے باک، بے ہمراہ۔ صحافی حضرات، ما شمارا تکلیف داتا۔ مرچی پریس کانفرنس ءِ بنیادی متن، آئی مقصد زی نیشنل پارٹی ءَ منی لوگ ءِ کش ءَ یک پروگرامے، جلسہ وتی منعقد کرتگ۔ جمہوری عمل ءَ بی این پی عوامی ءَ ہر وقت ءَ تقویت داتہ۔ جمہوریت ءِ پاسداری کرتہ، بلے جمہوریت ءِ آڑ ءَ روایتانی پامالی، بلوچ کلچر ءِ کوڈ آف کنڈکٹ، آئین ءَ پد پشت دور دے، سیاست ءَ را یک بد رنگیں اندازے ءَ پیش دارگ، پنجگور ءَ یک غلطیں میسجے پاس کنگ۔ ما ہمے سرپد بیں کہ بی این پی عوامی ءَ ہر سازشانی مقابلہ شعوری، فکری و روایتانا آنی پاسداری کرتہ، چیزانا زرتہ دیما برتہ۔ شانی پروگرام ءَ چہ ساری تر ڈی پی او پنجگور ءَ را، ڈپٹی کمشنر پنجگور ءَ را ما انفارم کرتگ ات ٹیلیفون ءِ سرا کہ منی ڈک ءِ دپ ایشانی بالکل 10 فٹ ءِ یک اس فاصلہ، 20 فٹ ءِ فاصلہ آں۔ اگہ ادا پروگرامے کنگ لوٹاں، ایشانی مردم ہم کایاں مسلح، مئے مردم ہمدا مسلح ہاں۔ ادا یک اچانک ءَ یک انچیں ایکسیڈنٹے بی کہ پدا مردم کور کرت نہ کن۔ بہتر ہمیش انت کہ شما اشانا سرپد بکنیں، وتی پریس کانفرنس ءَ بے شک بکنیں، بلے اے جاگہ بجائے خداوندان ءَ دگہ جاگہ سک باز انت۔ وقتاً پہ وقتاً ایش ویبی گسا ادا کایاں پروگرام کناں، وڑا بکننت۔ میجر اقبال کہ گوں اشاں زی اعلان کرتا، آئی ءِ بلائیں گسے دیمے وڑا بکننت۔ محمد اکبر گوں اشاں زی اعلان کرتگ ات، آئی ءِ بلاہیں گسے دیمے وڑا بکننت۔ آ اتکگ اتاں، اشاں سرپد کنگا گپش ہم جتگ اتاں۔ بلے چونکہ اشانی مقصد دگر ات، انتشار پیدا کنگ ءِ یک جذبہ اشاں وتی جوڑ کرتگ ات۔ بوکلاٹ ءِ شکار ات۔ تو ما ہمے سرپد بیں کہ سیاست ءَ را سیاست ءِ رنگ ءِ تہا، دائرہ ءِ تہا کہ بچارے بہتر انت۔ و سیاسی ہینک ءِ سرا را بچارے بہتر انت۔ چی میسج دیگ لوٹیت ایش؟ من کہ بلوچی روایت ءِ گپا جنی، اسلامک آئیڈیالوجی ءِ، زمانے ءِ تہا کافر و مسلمانانی جنگ بوتا، نبی ءِ زمانے ءَ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اگیں جاگہے آپے بوتا، دوئیں یکیں چشمے آپ زورگ بوتا، یکے دومی ءَ را ٹائم دیگ بوتا، شما سہب ءِ سرا بزور یا بیگاہ بزور۔ جنگ وتی جاگہ بوتا۔ ادا یک پولیٹیکل، یک سیاسی جنگی۔ ذاتی انا، کلاشنکوف کلچر ءَ را ہوا دیگ، ممنوعہ بور ریپلانی شوشا کنگ، مخلوق ءَ را یک غلطیں میسجے دیگ، رائے عامہ ءَ را گمراہ کنگ۔ تو ضلع انتظامیہ ذمہ داری بی، ڈی پی او ذمہ داری بی، ڈپٹی کمشنر ذمہ داری بی، ایدگہ ادارے ذمہ داری بی کہ اے غیر سیاسی و غیر جمہوری و غیر اخلاقی اقدارانی خلاف کہ چون چیزے بی، ایشانی کنٹرول کنگ بی۔ دو مردم ءِ اعلان کنگ ءِ خاطر ءَ آنی ضرور نہ تو انتخاب مئے ڈکے دپا بہ۔ چشیں بلاہیں مخلوق ءِ شمولیت ادا نہ بوت۔ سے مردم ءَ گوں میجر ءِ اعلان بوت اقبال، دے کہ محمد قاسم اعلان بوت، کہ محمد اکبر بوت، مل ملا کے دہیں مردم بوت۔ تو ہمے اعلان ءَ را شما پریس کلب ءَ تاں، ہمے اعلان ءَ را شما یک اسکولے ءِ دیما، تو خداودان ءِ تہا بازیں شانی جندان وتی گس ہم استاں۔ گسانی دیم سک مزن اَنت۔ اے گسے دیم ہم سک کسان بوت۔ شیڑ ءِ کچا ایشی انگت ایشی گسے دیمانی نہ بی۔ تو ما بھی سرپد بینیں کہ اے مردمانی آرگ ءِ تہا، اے سازش ءِ تہا یکے شعیبی دست مان ات، یکے بلال۔ وہی سازش ءَ ما کامیاب بوگ ءَ نیلاں۔ زی انچیں ماحول ایشاں جوڑ کرتگ ات کہ من کنٹرول مہ کرتیں، شد 100، 200 مردم جنگ بوتگ۔ ما ایشاں کنٹرول کرت۔ بی این پی عوامی ءَ را پنجگور، پنجگور عوام گوں ایشاں ہر وقت ءَ بی این پی عوامی ءَ محبت کرتا۔ بی این پی عوامی پنجگور ءَ را شے اصلہ کلچر ءَ پاک کنگ لوٹی۔ بی این پی عوامی دا پرامن ماحول پیدا کنگ لوٹی۔ بی این پی عوامی ایجوکیشن ءِ پڑا بہترین تعلیمی ماحول پیدا کنگ لوٹی۔ بی این پی عوامی پنجگور ءِ ترقیاتی سفر ءَ جاری و ساری لوٹی۔ اے وڑیں کمزوریں پوزیشن یا ہما مردم اے کاراں کن کہ پبلک ءِ تہا آئی ءِ پوزیشن باز کمزور بوت۔ بوکلاٹ ءِ شکار ہما مردم بنت کہ پبلک ءِ تہا مخلوق ءِ اعتماد چان چہ چست بوت۔ ما ہمے سرپد بوں، ڈاکٹر مالک اے پریس کانفرنس ءِ توسط ءَ ما گوشگ لوٹیں، وتی غیر سیاسی مخلوقاں لگام بہ۔ پنجگور ءِ عوام اے عمل ءَ چہ نفرت کن شن۔ ایشانی حرکت ءَ چہ مسترد کن شن۔ پنجگور ءِ عوام سیاسی، فکری، بالغیں مردم، زانتکاریں مردم، ادیب، پروفیسر، دانشور، عالم، لہذا سیاست ءَ را سیاست ءِ میدان ءَ، سیاست ءَ را سیاست ءِ آدابانی تہا چارگ بہ بیت بہتر۔ بجائے کہ ذاتی مفاداتانا پروٹیکٹ کنگ ءِ خاطر ءَ، ذاتی خواہشاتانا دیما برگ ءِ خاطر ءَ پنجگور ءِ سیاسی فضا ءَ گند کنگ ءِ کس ءَ را اجازت دئیگ نہ بیت۔ اے زی ءِ یک سازشے ءِ تحت ءَ۔ لہذا سیاست ءَ را سیاست ءِ اندام، سیاست ءِ انداز، سیاست ءِ فریم ورک ءِ تہ چارگ بیت۔ سیاست ءَ ہر کس ءَ را حق حاصل است۔ وتی پروگرام بدے، وتی پولیٹیکل منشور ءَ بدے، وتی مینیفیسٹو ءَ بدے۔ باندا تو چے کنگ لوٹے، پرے پبلک ءَ، پرے مخلوق ءَ، پرے عوام ءَ۔ گوستگیں تو چے کرتا؟ یک سمپل، سادہ، یک بہتریں مخلوقات ءَ را آگاہی دیگ ءِ خاطر ءَ اے درائیں چیز وتی جاگہ ءَ واضح بنت کہ کجام پارٹی ءَ پہ پنجگور ءِ مخلوق ءِ خاطر ءَ گوستگیں 5 سالاں چے کرتگ، 2013 ءَ 2018 ءَ چے بوتا، 2018 ءَ کہ 2023 ءَ چے بوتا، ایشی فیصلے ءَ پنجگور ءِ عوام، پنجگور ءِ مخلوق، پنجگور ءِ تعلیم یافتہ 8 فروری ءَ وت کناں۔ بلے اے سیاست ءَ را اے نیمگ ءَ رخ دیگ، اے نیمگ ءَ اشرا ڈائیورٹ کنگ، اے غلطیں عملے۔ ڈپٹی کمشنر پنجگور وتی ذمہ داریاں پورا بکن، ڈی پی او پنجگور وتی ذمہ داریاں پورا بکن، اے دگہ ادارہ وتی ذمہ داریاں پورا بکن۔ تمام اگیں باندا روچے وڑے ایکسیڈنٹ بو، شی ذمہ دار ڈپٹی کمشنر و ڈی پی او، اے دگہ ادارے۔ یک مردمے آنا چھوٹ دیگ بیت، مرچی موٹر سائیکل اشانی اگیں ریلی بوت۔ بکش موٹر سائیکل ریلی، ما ہم موٹر سائیکل ریلی کشت۔ لیکن ما وتی موٹر سائیکل ریلیانی تہا اسلحہ نمائش تو نہ کرت۔ پبلک ءِ، مخلوق ءِ، عوام ءِ قوت ءَ را پیش داشتہ کہ اے مخلوقات ءِ پرامن ریلی ءَ ما 10,000 موٹر سائیکل ءِ گوستگیں دوران ءَ پرامن یک ریلی ءَ کرتہ۔ و 26 تاریخ ءَ، 26 تاریخ ءَ پدا ہم یک ریلی ءَ بوگ ءَ۔ اے 26 تاریخ ءِ ریلی ءَ تہ ما پرامنیں طریقے ءَ وتی ریلی ءَ کنیں۔ ما مخلوق ءَ را آنی زند ءِ تہا یک بہتریں پلگاری ءَ آرگ لوٹ، سماج ءَ تعمیر کنگ لوٹاں، معاشرے ءَ را تعمیر کنگ لوٹاں، علم ءَ دیما برگ لوٹاں، ہنر ءَ دیما برگ لوٹاں، اخلاق ءَ دیما برگ لوٹاں۔ شائستگی ءِ سرا سیاست ءَ را مخلوق ءَ را سرپد کنگ لوٹاں۔ اے انداز، اے طریقے ءِ سرا ہچ کلچر ءِ نشانی نہ انت۔ ما زی اگیں وتی انتخابی مہم ءِ لاؤڈ اسپیکران اگیں مجتیں، شان ءِ مگا شنی گپ بیاتیناں تہ مزن ایکسیڈنٹے بوتگ۔ ما کوشش کو کہ کم از کم شنی آواز ءَ ما اشکناں، مئے مردمان جن۔ اے مئے حکمت عملی ات۔ لہذا شما صحافی حضراتاں من گوشگ لوٹیں کہ شما چیزے ذمہ داری بھی غیر جانبدارانہ۔ پنجگور ءَ یک بازی پٹڑی ءِ سرا ایر آت معاملات، ادا سیاست کس کرت نہ کنت۔ یہ غلط فہمی ءِ تہ کس مہ بیت۔ بلیدہ ءِ ہمے واقعہ، ہمے وڑیں کسانیں مسئلے ءِ سرا 40 سال ءَ 200 مردم جنگ۔ سبی ءَ رندانی رئیسانیانی کسانیں بلدیاتی الیکشن ءَ 500 مردم جنگ بوتہ، تننگی سی ودا جنگ وتی جاگہ استن جاری۔ ہمے پیما جہل مگسی ءَ ما بی ایس او ءِ پلیٹ فارم ءَ سیاست کرتہ، مارا گوں وتی مخلوق ءَ محبت انت۔ ما نہ لوٹیں کہ اے پرامن ماحول خراب بہ بیت۔ پریس کانفرنس ءِ مقصد ہی ہمیش انت کہ پبلک ءَ را، وتی مخلوق ءَ را آگاہی بدیں۔ شمئے صحافیانی کہ شما ادا دیما نشتگی، اے پیغام ءَ مثبتیں طریقے ءَ شما سر بکنیں تا پبلک ءَ۔ وگرنہ جنگ چشیں شوخیں چیزے نہ، غلط فہمی ءَ مبے۔ اے وتی پرشتگیں کلاشینکوف، پرشتی شاٹ گن ءَ بے فائدگیں اے جنگ ءَ، جنگ ءَ برے افغانستان ءَ جست بکنی کہ اودا 30 40 سال ءَ جنگ بوتا، چونیں بلاہیں قبرستان پیدا بوتا۔ آئی ءِ ریزلٹ ہچ نہ بوتا، پدا ڈائیلاگ بوتا۔ فرسٹ ورلڈ وار ءَ 2 کروڑ مردم مرت، سیکنڈ ورلڈ وار ءَ 1.5، 2 کروڑ، 1.75 کروڑ مردم جنگ بوت۔ عراق، ایران ءِ طویلیں جنگے ءِ تہ مزنیں مخلوقے جنگ بوت۔ پدا ڈائیلاگ بوتاں۔ بہتر اش ڈائیلاگ ءَ چہ ساری تر اے وڑیں یک عملے مکناں کہ چاہیے چہ باندا دے ہٹڑے بہ بی۔ وہدے سول سوسائٹی ءَ من گوشگ لوٹ کہ آ وتی رول ادا بکن۔ ہما سول سوسائٹی ءَ را ما ادا تسلیم کنیں کہ آ غیر جانبدار کسی بھی ایک پارٹی ءِ ممبر مہ بی۔ عموماً سول سوسائٹی غیر جانبدار لکھنت، ہچ پارٹی ءَ گوں آنی وابستگی نہ بی۔ لہذا پنجگور ءِ 80% مخلوقات نوں بی این پی عوامی ءَ، بی این پی عوامی ءِ پروگرام ءَ فالو کنگ ءَ، بی این پی عوامی ءِ منشور ءَ دفاع کنگ ءَ۔ بی این پی عوامی پنجگور ءِ تہا پرامن بقائے باہمی ءِ فلسفہ ءَ سرپد ءَ دیما برگ لوٹی۔ پرامن ماحول ءِ تہا 8 فروری ءَ الیکشن کنگ لوٹی۔ یہ غلط فہمی ءَ کس مہ بی کہ ارا 2013 ءَ پدا چانس رسی۔ یہ غلط فہمی ءَ کس مہ بی۔ کوئی بھی ادارہ مہ بی، وہ کس مہ بی۔ نہ، یہ ہچ قسم ءَ قبول نہیں، غلط فہمی۔ شارٹ کٹ، چور دروازے ءَ، پیراشوٹ ءِ ذریعہ، کہ غلط فہمی ءِ تہا کہ مارا پدا یک چانسے رسی، مارا پدا بڈائے کناں، پدا مارا دیما براں۔ پنجگور ءِ غیور عوام ءِ وڑیں مردم ءِ دیما سیسہ فلائی دیوالے جوڑ بیت ءُ اوشتیت ءُ وتی ووٹ ءِ طاقت ءَ پرامن بقائے باہمی ءِ، اخلاقیات ءِ، الیکشن ءِ کوڈ آف کنڈکٹ، الیکشن ءِ ہرچی کہ روایت ءَ، آئی آرڈیننس، آئی لاز،